بلک سون انصر سون سروس سر صاحب اور سے سا سون اپریٹر میرے بھائی ظاہر انصر صاحب جی انہوں نے چاہتا ہے میرے بھائی سردار نواز راجا رضوان صاحب جی انہوں نے چاہتا ہے اور راجا ابلاس صاحب نے جڑے بندکاری نہ دل اس میرے دوست نے چاہتا ہے میرے دوست چودھری عابد سلطانی حل مقیم سپین اس میرے دوست نے چاہتا ہے اور میرا برادر راجا انتظار حیدری حل مقیم سعودیہ دو چار بول میں پیش کر لگا اور سردار ساجد بلوچ تعلق سردار اکثر سدا زوئی گروپ بلوچ اسمر دوست جات راجہ زہر صاحب گڈی نمبر 81 یاران راجہ زہر صاحب گجر خان نال تعلق انہوں نے کیا خیال دو چار بول کو سرسا اچھے طریقے نال پیش کیتا آواز یہ کہ او چنا کتھا ہاں گزاری ائی او چنا کتھا ہاں گزاری ائی رات وے میڈا جی دلیلا دے بات وے چنا کتھا ہاں گزاری ائی رات وے میڈا جی دلیلا دے بات وے چنا کتھا ہاں گزاری ائی ساما کرے کرے سا چنا کتھا ہاں گزاری ائی رات وے میڈا جی دلیلا دے بات وے چنا کتھا ہاں گزاری ائی ساما کرے کرے سا چنا کتھا ہاں گزاری ائی
बहुत अच्छे जी राजा जी, बहुत अच्छे दोस्तों, बिलखसूस राजे और ये जितनी वाम है खुदा रहे बंदे को, एक एक ताड़ी मारो तो